ڊسٽرڪٽ رپورٽر سانگهڙ محمود قائم خاني جي رپورٽ موجب S S P Sanghar Ghulam Nabi Kerio جي هدايتن تي ڏوهارين ۽ منشيات فروشن خلاف ڪريڪ ڊائون جاري آ. ان سلسلي ۾ S H O Sanghar Gulzar Ali Marri ڪارروائي ڪندي چرس جي ڊيلر امتياز حسين وٽان 5500 گرام چرس هٿ ڪري ورتي آهي. S H O Khipro Muhammad Juman Khoso چرس جي ڊيلر اشرف الدين سريوال ۽ محمد اسلم سولنگي وٽان 1050 گرام چرس هٿ ڪري ورتي آهي. ان کان علاوه جوابدار محمد اسلم سولنگي وٽان بغير لائسنس هڪ ٽي ٽي پسٽل هٿ ڪيو ويو آهي. ٽنڊو آدم پوليس جوا جي اڏي تي ڇاپو هڻي اٺ جواري عبدالرحيم راجپوت، شوڪت تمراڻي، عطا محمد، راجا شيخ، محمد رمضان، نيلو محمد وقاص ۽ اڪبر شاهه کي گرفتار ڪري تاش جا پتا ۽ جوا ۾ لڳل رقم هٿ ڪري ورتي. هڪ ٻي ڪارروائي دوران شبير حسين قريشي وٽان 335 گٽڪا پڙيون ٻه موبائل فون هٿ ڪيا ويا آهن. S H O Shahpur Chakar Rao Wajid Ali منشيات فروش محمد جمن بروهي وٽان 20 ليٽر شراب هٿ ڪري ورتو. ان کان علاوه S H O Piromal Haji Muhammad Ishaq Sangrasi زيادتي ڪيس ۾ ملوث جوابدار عدنان قريشي کي گرفتار ڪري ورتو آهي.